ساروی وچھ چکن گوبرا موبایل متا تل تہ ساری حس ستاون می وچھ کس حس واز بوزن آج پہ ووت پہ ونان موبائل کرو بند یہ پوس حس زینان اس یوٹیوبس نا یو تم تین سن کلپ کھڑم اخ گھنٹہ 33 منٹ پور واز ترین منٹن سے تم کلپ کڑم پتہ پھر تلا کت کرو تہوی فیشن بنوت میلاد منا تھی قربانی پین محنت اس کت سمجھنس من غور تھی کت دی قربانی کیا قربانی دیو تھی کیا میلاد منا پہ پن ول تن گستخی ماں بیاد بی ماں پہ تیز گھن پہ پن ول تم تمہن تن بیاد بی ماں تہذی ضرورت نار گھس لگن شہرت گھس آن اصل کت ون ون اگر ون کت بوزن اہن کم ونو نا تم دعوت کر سری مولوی صوب آئے اثر گندان درائے دک پن گھنٹہ ظلم گو میرے پھر بہ ون بیان کہین ضرورت مہ تہد توجہ ضرورت وچ کت پہ بہ کت کر گو اچانک یہ کھڑا خبر تلا کنس کن پانے ووت تہوا توجہ کیا ونو تھی واقعی کرو بلا تو کیا پری مولوی کیا کس واس کس پل تو کس بوز تار بھرو اگر اسلامی مملکت مز ابو داؤد حدیث امس ذمی کافرس یمک ذمہ اسلامی حکومت نیو ام سن ذمہ اگر امس کافرس کان حق کھی روپیہ دہ کھیس مال کھیس بوز چھونا یہ حیات نبی چھپان آسن تچی گسان دک کنس گاش والس پرس تچی دک گسان زمین سورس ون یا حیات نبی حیات چھونا چھپان آسن اپس ونان پزن رشوت خورس یہ ون اپس ونان مالس ماج ہندس نافرمانس ون اپس ونان واقعی کرم بلا گو یہ فرمو تاجدار اگر ام مسلمان امس ذمی کافر سن حق کھو فرمو قیامت دو آشی کافر بیش مسلمان کافر سن بدل لڑ با مسلمان فرمو تاجدار یمس قیامت دو تاجدار مقابل لگی تمس نس ترٹ لگی واقعی کرب بلا شو تھی گڈ مقصد واقعی کرب بلا عدل نظام کرن قائم کوتا عدل ہیکیا دنیا کا قانون یہ عدل میں ونت اس عدل تاجدار فرمو تھی یہ کن تمہ سات مدینہ پاکس مز بسان یہودی کم بسان عیسائی کم بسان اس تاجدار کیا خطبہ بوز خطبہ ثن اگر ہمسائ چان کھت پور کھور علاوہ ثن تمس تعویزو ست بنیاد تھو کن سحر کیا ونان واقعی کرب بلا اگر ہمسائے ثے بروٹ گو کن رنگ ثن تمس بنیاد تھو سحر ست کن صحابن فرمو انکم وانہم امت واحدہ فرمو صحابہ تو یہود عیسائی یم رائٹس ہیومن رائٹس انسانی حقوق یم یت مدین کس اسلامی ریاست مز حقوق یو صحابہ بیسے انسان تہی دن بتاشدار حکمران تہراب دستے یم مدین کی مملکت سربراہ
रियासत सरवरा ताजदार कायना परमान साहब पैसे इंसान यत रियासत मज हक तैशु तिमची यहूद तिमची ईसाई ये अदल ओस कायम कुरमुत जनाबी मोहम्मद तुवा ये अदल आव जवा क्या उस जवा कम साथ इम साथ यजीद खुद तख्त ये निजाम अदल ओस बेई करम कायम